تبارک و تعالیٰ دی ذات اقدس تہاݙے مرحومین دی بخشش فرماوے اور ساݙی دنیا اور آخرت کامیاب فرماوے اور ساکوں خالص خلوص والے عمل دی توفیق عطا فرماوے۔ میݙا اللہ، اسماء الحسنیٰ دا واسطہ، ساݙی دعاواں قبول فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم، بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين، برحمتك يا أرحم الراحمين۔ انہاں دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھ چکا۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على إمام الأنبياء والمرسلين، نبی دی ذات تے صلوات۔ ووصيه ووزيره وخليفته وابن عمه ووارث علمه، علم الأولين والآخرين، علي بن أبي طالب، أمير المؤمنين، امام دی عظمت تے صلوات۔ زينة المسجد والمنبر وفاتح الأحد والبدر والحنين وبير علم، أبي الحسن والحسين، أمير المؤمنين، امام دی ذات تے صلوات۔ أما بعد، فقد قال الله تعالى وتبارك في كتابه المجيد وخطابه الحميد، وهو أصدق الصادقين۔ بسم الله الرحمن الرحيم۔ إن الدين عند الله الإسلام۔ صلوات۔ میرے قابل قدر سامعین، اللہ رب العزت تہاݙے لحظے کوں تہاݙے مرحومین دی بخشش دا ذریعہ قرار فرماوے اور تہاکوں دنیاوی مصائب اور آلام کن حفظ اور مامون دا سبب قرار فرماوے۔ انتہائی قلیل وقت ہے، کافی توں زیادہ صاحبان موجود ہن۔ کوشش کریساں تھوڑے جھئیں وقت دے اندر کوئی قیمتی بات روٹین کولوں ہٹ کے جناب کوں ݙسا ونڄاں، تاکہ او تہاݙی ساݙی بخشش دا ذریعہ بݨ ونڄے۔ صرف ہکا صلوات روح نال پڑھ۔ بحیثیت مسلمان اساں آخری نبی دی امت ہیں اور حق بݨدا ہا جیڑھے صفت اعلیٰ ساݙے حضور اچ پاتے ویندے ہن، او ساݙے اندر بھی نظر آوݨے چاہیدے ہن۔ سمجھ آندی پئی ہے؟ میں الحمدللہ کافی عمر گزر ڳئی ہے، بڑے نعرے لوائن، بڑی داد کیتی ہے۔ سمجھ آندی پئی ہے؟ اوہی ساݙی ذاتی خواہش، کیونکہ ہݨ قبر اچ پیر ہن، جٹ آہدن، کوئی ایسا لفظ ݙس ونڄاں جیڑھی بخشش دا ذریعہ بݨ۔ ناراض تے نہیں ٻیٹھے؟ او صفات اعلیٰ جیڑھے ساݙے حضور اچ پاتے ویندے ہن، او ساݙے وچ نظر آوݨے چاہیدے ہن۔ پہلی صفت، وجہ تخلیق کائنات نبی مٹی تے ٻہݨا پسند کریندے ہن۔ دوسری صفت اعلیٰ، لوگاں اچ انج گھل مل کے ٻہندے ہن، آوݨ آلے بندے کوں پچھݨا پوندا ہا، تہاݙے اچ اللہ دا نبی کون ہے؟ یعنی نہ او لباس اچ نمایاں، نہ کوئی مخصوص جگہ دے ٻہݨ اچ نمایاں۔ اے اڄ تہاݙی ساری ونڈ اے، ایں کمرے اچ نہ ونڄائے، اے سی لڳا پئے، فلاں صاحب ٻیٹھن، کیا اے بندہ خدا نہیں؟ تیسری صفت، کوئی غریب آدمی حضور نال ٻہہ ونڄے ہا، محو گفتگو ہو ونڄے ہا، جب تک او غریب نہ اٹھے ہا، اللہ دا نبی نہ اٹھدا۔ چوتھی صفت، اللہ دا رسول اگر کہیں کوں مزدوری واسطے گھن آیا ہے بھئی اے میݙا کم کر ݙے، اتنا مزدوری کریساں، ݙٹھے نے جیڑھا اوکھا تھیندا پیا ہے، آپ نال شامل ہو ویندے ہن، اوندا ہتھ بٹیندے ہن۔ سمجھ آندی پئی؟ اللہ دے رسول نے فرمایا کہ روز محشر میݙے نال او بندہ ایویں ہوسی جیڑھا دنیا دے اندر کہیں یتیم دی مدد کر کے آیا ہے، انگلیاں ملا کے حضور صحابہ کوں ݙسایا۔ سمجھ آندی پئی ہے؟ تے امام فرمیندن، یتیم دی مدد دا مقصد اے نہیں بھئی اوکوں 500 ݙے کے ٹال چھوڑیا۔ اوندے بارے چ ایویں سوچا جیویں اپݨی اولاد دے بارے سوچیندا ہے، اوندے فیوچر they بارے سوچیندا ہے، ایویں یتیم دے بارے سوچا۔ چھوٹے بچے دے حضور دی صفت ہئی، پہل کریندے ہن سلام وچ۔ سمجھ آندی پئی ہے؟ او صفتاں جیڑھا حضور وچ ہن، او ساݙے وچ نظر آوݨیاں چاہیدیاں ہن، مگر عملاً نظر آندیاں کوئی نہیں۔ سمجھ آندی پئی ہے؟ اوکھا بچایا دین اولاد رسول۔ دو دے دو لفظ آہداں، تیکوں کیویں پتہ جو دین ساݙے تک پہنچا کیویں؟ جیڑھے ویلے تیݙا چوتھا امام شام دے امن نبھا کے وطن ول آیا نا، تے پتہ لڳا ہے امام دے نوکر کوں، جیندا ناں ہے سوحان ابن زید، بھئی میں امام دی زیارت کر آواں۔ اے مدینے پہنچے تے امام حالت نماز اچ ہن۔ اے آہدے ݙیہدا ریہاں امام قیام والی حالت اچ کہیں کہیں ویلے زمین توں پیر چیندے ہن، وت رکھدے ہن۔ آہدے امام نماز مکائی، میں قریب ڳیا، سلام کیتا، میکوں جواب ݙتا۔ میں پچھیا، مولا، حالت قیام اچ پیر چیندے ہاوے؟ میݙا امام فرمیندا ہے، سوحان، میں کھڑ نہیں سڳدا، میکوں شام دا زندان مکا ڳئے۔ جتنا شریعت اجازت ݙیندی ہے نا حسین دے ٻچڑے کوں، اتنا امام اپݨی پنڈلی توں کپڑا ہٹایا۔ اے آہدے میں ݙٹھا تاں گوشت کوئی نہ ہا، پنڈلی تے صرف ہݙیاں باقی ہن۔ میݙا آقا آہدے میں کھڑ نہیں سڳدا۔ وت ݙوجھا سوال کیتس، مولا، کیڑھی جا تے زیادہ مصیبت آئی ہئی؟ کتھاں زیادہ ݙکھ آئے ہن؟ مولا ترائے مرتبہ فرمایا، الشام۔ ہائے مولا، اساں تاں سݨے تہاݙے نبی دیاں شکلاں آلا تہاݙا علی اکبر بھرا اوکھا زین توں لتھا کربلا اچ۔ تہاݙے چاچے عباس، علی دیاں شکلاں آلا چاچا، اوندے ہتھ قلم ہوئے ہن کربلا اچ۔ علی اصغر اوکھا سوال پاݨی دا کیتا تے کربلا اچ۔ علی دیاں دھیاں تے نونہاں دے خیام جلائے نے تے کربلا اچ۔ تہاݙے بابے اوکھا سجدہ ݙتا تے کربلا اچ۔ تساں فرمیندے ہو زیادہ ݙکھ شام اچ ہن۔ او کیڑھے ݙکھ ہن جیڑھے کربلا توں ودھ ڳئے ہن؟ تیݙے امام دی ریش مبارک آنسواں نال پس ڳئی، بے ساختہ ڈھا نکھتی۔ حسین دے غریب ٻچڑے فرمایا، سوہان، کیا وضاحت ݙساواں، ترائے ݙینہہ ترائے راتیں محمد دی دھی کھڑی رہی ہے، بازار سجدے رہے۔ اللہ تیݙے آنسو قبول کرے۔ کہیں ویلے ظالم آہدے ہن ساݙے تماش بین نہیں آئے، کہیں ویلے آہدے ہن بازار نہیں سجے۔ عمر ابن سعد، اللہ ایندے اتے لعنت کرے۔ ایں روایت کوں قبلہ نجفی صاحب وی نقل فرمایا ہے۔ جیڑھے ویلے شام دے ٻاہروں قافلہ پہنچے نا، تے اے ہک سپاہی ایندے قریب آیا، آہدے، یابن سعد، تھوڑا جیہا قافلہ ہے دربار گھن ونڄ، میں گھر وینداں، مدت ہوئی۔ آہدے، ٹر ونڄ۔ اے سپاہی بازار اچ ݙٹھس تے لوک بڑے خوش ہن۔ گھر پہنچے تے بی بی the میلا لباس، زمین تے خط چھکیندی ہئی، کہیں کہیں ویلے آہدی ہئی، اللہ کرے شالا کوڑ ہووے۔ اللہ تیݙے آنسو قبول کرے۔ میں مصائب دے نیڑے آ ڳیا۔ 3 دے 3 منٹ دا مصائب پڑھݨا ہے۔ تھوڑا جیہاں ذہن میݙے پاسے رلا تاکہ تیݙے چند آنسو آ ونڄن، ذریعہ نجات بݨ ونڄے۔ جیڑھے ویلے اے بیوی دی حالت ݙٹھی ہس نا، پچھیس، میݙا کوئی جوان بیٹا دنیا توں ٹر ڳئے، اے حالت بݨائی ہئی؟ اے آہدی اے، میݙے سارے مر ونڄن ہا، جیڑھا کجھ میں سݨے اے نہ ہووے ہا۔ ظالم کیݙے ڳیا ہاویں؟ کربلا کیوں جنگ ہئی؟ کیندے نال؟ کئی حسین نامی جوان ہا، کیا ہویا؟ اے ظالم آہدے، او جوان ماریا ڳئے، اوندے مہمان مارے ڳئے، اوندے پردہ دار قید ہو کے شہر دے ٻاہروں آئے ٻیٹھے، صبح انہیں دربار ونڄݨا ہے، انعام ملݨا ہے۔ اللہ تیݙے آنسو قبول کرے۔ ایندی بیوی آہدی، ہک حسین مدینے دا وسدا ہا، کتھائیں نبی دا گھر تاں نی وے اجاڑیا؟ اے آہدے، نہ، کوئی ہم نام حسین ہا۔ اہل منبر ݙسیندن جو ایندی بیوی رنی وی ہے، آہدی ہے، ظالم توں لکاویں یا ݙساویں، میکوں خواب اچ نبی دی دھی ݙسایا ہے جو میݙا حسین ماریا ڳیا۔ اچھا، توں مدینے والے سیدیں دی پرستار ہیں؟ بیوی کوں نال لے یزید دے سامݨے گھن آئے۔ ظالم، میں تیݙا تنخواہ دار، اے میݙی محکومہ، تیݙی دشمن، تیݙے اتے لعنت کریندی ہے۔ آہدے، قتل کر چھوڑو۔ لفظ قتل ہے، ایندی بیوی رنی ہے۔ کیوں رنی؟ آہدی، دل اچ ہک تمنا رکھدی ہم، جیڑھے ویلے حسین دی محبت اچ شہید تھی ونڄاں، اوندا غیور بیٹا سجاد میکوں ݙیکھ تاں گھنے۔ اچھا، اے ظالم آہدے، جلدی کرو، ایکوں زندان اچ قید کرو۔ آخری لفظ تے مک ڳیا بیان۔ اے ہݨ اے قافلہ گزرسی نا، لٹا ہویا غریبیں دا ہک پتہ لڳ ویسی۔ حسین کتنی عظمت دا مالک اور اساں کتنی طاقت دے مالک قید ہوئیے۔ ݙو عورتاں نگرانی واسطے آئن۔ اے ہتھ ٻنھ کے آہدی ہے، میاں اللہ دا ناں ہیوے، کوئی سوال میں نہ کریساں۔ جیڑھے ویلے لٹا ہویا غریبیں دا قافلہ گزرے نا، اے زندان دا دروازہ چا کھلائے، میں ݙیکھ گھنساں میݙے مرشد علی دی بیٹی وسدی کیویں ہئی تے اجڑی کیویں۔ اللہ تیݙے آنسو قبول کرے۔ آہدی ہے، میں سݨئے اعلان ہوئے جو قیدی آ ڳئن۔ آہدی ہے، طرح طرح دے ویݨ، کہیں پردہ دار دا ویݨ آندے، واہ علی اکبرا، واہ محمدا، واہ غربتا۔ آہدی ہے، سݨدی رہی ہاں ویݨ، جیڑھے ویلے بازار داخل ہوئے قافلہ، ہر پردہ دار دی زبان تے ہکو لفظ ہا، واہ حجابا، ہائے او محمد دیاں دھیاں دا پردہ۔ آہدی ہے، ݙیہدی رہی ہاں، قافلہ گزردا رہیے۔ پہلے محمل گزرین، چند پردہ دار سوار ہن، وت کجھ سانگاں جتھاں شہداء دے سر ہن، وت ݙو پیو پتر ہکی کڑی اچ قید، پیو دی کمر جھکی ہوئی ہئی، ݙاڑھی سفید ہئی۔ اللہ تیݙے آنسو قبول کرے۔ آہدی ہے، ݙیہدی رہی ہاں، جیڑھے ویلے حسین دے سر والی سانگ زندان دے سامݨے آئی، زمین اچ نصب ہو ڳئی۔ انوں ظالم دے سپاہی دوڑن، سجاد تیݙا بابا کیوں رک ڳئی ہے؟ آہدے، بابے کوں ونڄ ݙسینداں، تیݙا چوتھا امام سانگ تے لہیا کھڑا ہے۔ آہدے بابا توں رک ڳئیں ہیں، اے ظالم ظلم کریسن، میں نحیف ہاں، نالے بیمار ہاں۔ اللہ تیݙے آنسو قبول کرے، آخری لفظ تے مک ڳئی مجلس۔ اللہ تیݙے پرسے قبول کرے۔ آہدے بابا کیوں رک ڳئیں ہیں؟ تیݙا امام فرمیندے سجاد مرضی نال تاں نہیں رکا، ونڄ عورت کن پچھ کیڑھے جرم اچ قید۔ امام دا پچھݨا ہا کیڑھا جرم ای؟ مستور آہدی اے بے جرم و بے خطا۔ وت قید کیوں ہوئی ہیں؟ آہدی اے ہکا حسین دی محبت۔ امام روندا ہویا واپس آئے، سانگ تلیا کھڑے، آہدے بابا تیݙا ناں چیندی اے۔ میݙا آقا آہدے سجاد، نہ تیݙی قید لکسی، نہ میݙا کُس ونڄݨ لکسی آ۔ ایکوں ݙسا چھوڑ میں سجاد ہاں، سانگ تے بابا حسین۔ امام دا ݙساوݨا ہا، عورت دوڑی اے سانگ تلے، آہدی کربلا دا تسا شہید توں ہیں، مدینے آلی عالیہ زینب دا ویر توں ہیں، تے میݙی جھولی اچ لے آ۔ تیݙیاں بھیݨیں توں پہلے میں قیدݨ ہوئی ہاں، تیݙے اکبر دے وݙے ارمان۔